یار دوست میکوں آکھیا اڄ میکوں اٹھیں دی ویڈیو بݨا تے بھیڄا۔ اڄ دا ولاگ ہوں دوست دے ناویں اقبال لاکھے دے۔ تے دوادمی اچ کم ادا کریندے، اوں آکھے بھئی اٹھیں دا ولاگ بݨاویں، رہول تے پھل ہے جیڑھا کیویں جھلیندو، تے میکوں کفیل آہدے نال نال جھلیا کر تے میݙی رہول۔ بھائی جان، کئی رہولاں چنڳیاں ہوندین تے کئی ہوندین خراب، کئی پھلاں نال کھڑدین تے کئی نہیں کھڑدے، انہاں کوں تعلیم ݙیوݨی پوندی ہے۔ تے ہیں ڳالھ دے نال اپݨا ولاگ ادا کریندے پئے سٹارٹ۔ السلام علیکم جی، میرا ناں غلام شبیر، میرا چینل میرے اپݨے ناں تے غلام شبیر ولاگ توں میکوں ݙیہدے پئے۔ امید کردا سارے دوست خیر خیریت نال ہوسو تے دھند تہاکوں نظر آندی پئی ہوسی، تھوڑی دھوڑ مٹی وی ہے تے مغرب ہے، ݙینہہ لہݨ والا ہے۔ میکوں ہݨ یاد آئی ہے بھئی دوست آکھیا ولاگ بݨاویں تے میکوں ݙسیں بھئی رہول تے پھل کیویں۔ ادا اے ݙیکھ جو نر اٹھ کھلوا ݙیون تاں اے نر اٹھ کھڑے تیکوں ݙکھیندا پیاں۔ اے کھڑی ساݙا نر اٹھ اے۔ ہیندے نال اے کھڑی رہول۔ اے پھل ݙیہدا پئیں۔ اساں ایندے کوں تعلیم ݙتی ادوں اے پھل یکے کٹھے کھڑے نے، عامل ہی نال ہے تے پھل ہی نال ہے تے یکے ݙے کے چاہ پیندا ٻیٹھی۔ بھرا دی ڈیوٹی، چاہ بݨائی کوں پلوائی اسی، ݙینہہ سارا غریب چریندے ودا۔ چلو میں کہیا سئیں اللہ دا حلال کھا گھنوں، کم کر گھنوں، کفیلے کوں چاہ پلیندے کھویندوں۔ آیا سورا سا۔ تے اے رہول، یعنی ساݙی رہول تھوڑی خراب ہے ادا۔ بھڄ ویندی ہے۔ ساݙی رہول ہی بھڄ ویندی ہے پرے، تے ولا اینکوں تعلیم ݙیندے ݙیندے اساں ولا ایوں کٹھے کر آیوں۔ کٹھے ہݨ اتھیں اٹھیں دے نال کھڑدی ݙیکھ، او رہول کھڑی سامݨے تیکوں نظردی پئی ہوسی، رہول ہے میݙے پیالے دے نال، اٹھ نر کھڑی کٹھے عادی ہن پھلیں دے۔ تے باقی پھل اے نال نال کھڑے نہیں تھئے، عامل نوکر نال ٻیٹھے تھیا۔ آئے واہ۔ عامل اے نال ٻیٹھے تھیا۔ تے اے حساب کتاب چراوݨ دا تے لگا تے ساݙی تیکوں ݙکھیندا پیا، لگا جیڑھی کھڑی ہے، او پرے کھڑی ہے۔ لگا تے بھائی ݙیکھ، او ٻہوں پرے کھڑی تیکوں نظردی پئی ہوسی۔ او ہے جیڑھی او پرے کھڑی ہے۔ تے پھل ہن جیڑھا تقریباً او ہک ادھا کلومیٹر پرے۔ اے پھل تے رہول ہن جیڑھے اے کٹھے ہن۔ کیونکہ او پرے ایں ڳالھوں کھڑے ہن، لماں پھرو۔ او ہک ݙاچی ترٻدی ودی ہے تے ہوں وجہ کنے پور تے ڳئے ودن تے اڄ دے ولاگ دا اتھی کریندے پیوں اینڈ۔ تے ولا ملسوں نیکسٹ ولاگ دے نال۔